دايما لار راتام يا لله تكرد دي يا لوكا خير بيتو كندو بات مندير دارسنا لا لله إكرام تفون دلها دفان كي تاكي هاي بكا كوري موتى أم تغير تفون دلها بقى شوفلا كتير بقى يا شوفلا انا افلا لو انت شوفلا خلي كارب ترام تقول ده وتاهي خندوبا كردي هتي خندوبا كل ده وطاهي هي كندوبا هاي ثوڑی گردی آج شکروار اصلا مر یہ اوڑی کائے گردی نای پر رائی واری گردی آج تیمور پوری تا جاؤ بایا حتمت ہے مندر آتا لینا پائی لو کرنے گس نہیں آتے فوٹو کارنا تکنہ نکلے
चला आता प्रदक्षिणा घालून घेऊया. हे बघा इथं कड्या काय काय ठेवलंय बघा देवाला. घोडा घरातलं देवांनी तर ठेवलेलं आहे.